آردا و هوایش ددی چی کف می‌زنه. نانی میزی هم دادی خونه رو پا اون گشتش توغنه. کیسه بخیر؟ خوبی جان، جور بخیری؟ یکی ما در گفتم دیشب نه نه پلیز، دختران چی جان چی خوب نیه. بکیم خوب خبر بده تا مونو دیگار خالی کنم. بکیم رسید. دیشواشر داغ کنم که ظرفای چای چیز، پیلای چای شتش نه. چای دم کردی، چای خوردی؟ از یادم رفته. تازه الویجم. لاله مزیم رفته. امروز ما خیلی زیاد منده شدی، خیلی قدر. سلام دوستای خوب و نازنینیم، صبح شون بخیر. دیگه یالم موبایل شدم که خانه را جمع کنم، برم ظرفان رو جمع کنم در گراج دیگه. دی بیگا بکیم زیاد هم خیلی عذاب شد. بی فوزه بکیم، فاطمه جان، آبیلی بکیم، نقچی همی جان خیلی قدر ظرف را شوش دیگه. برم هم جمع کدونش جمع کنم، جمع کدایش هم ششتنش را بیرم در دیشواشر بیلم که پیلای چای دیگه، پیلای چای یک بیخیش منده دیگه، ظرفایش یکی دایش ششته شده دیگه، دیگار خالی کنم دیگه، صفایی شروع کنم. اول از خانه شروع کنم، خانه رو صاف کنم، از خاطر که تا عدنان بچان بیدار میشه باید صاف کنم که او خوش نمایه که باش نه دیگه، خانه تیت باشه. دیال بال شدم دیگه برم که صاف کنم. باش قیش نشو بودیم، ده تیت استه. صدقه شنو قرآن خوانده شده دیگه. تشکر از دوستا که عذاب شده هم ده خانه از ما، هم قرآن خوانده، خدا اجرش بیدیه. اینی ده تیده روی فرشیر برو آورده دیگه، دیگه نفر زیاد چنه برو بیشه دیگه. مشنا این طرف برم کس پاک کنم، می‌خوام این طریقه. اینتر ظرفا تمام منده، چای خانه. وی، یکی نی خوب ستره منده. این خدمتکارا ولی زینان خورده. گیت برک. نالم تمامی صاف کنم، کلی بیرم گراج را. جمع تیده تمام اینتر. تید برک چای مای خوردی، بیگا رفتم هم خوکتی. بکیم ازی رفت دیگه. بیچارکو خیلی زیاد بکیم ازی عذاب شد. دویش خیلی پایش درد نه، بیچارکو کمرشی. دیگه خو خدا قبول کنه دیگه از تمام از ما. ما میال میار از خانه رو جمع کنم، پس ما برم گراج دیگه. دوم گراج که ظرفای قاب ما بره ببرم، چیزایی که ناششته بیلم، باز که دیشواشر داغ کنم که ظرفای چای چیز، پیلای چای شتش نه. اینا تانیش شتش، تانیش پیلای چای هسته دیگه. اینا رو زود جمع کنم، ناشتهش ببرم بیلم که ششتش نه. بخیر، روزی بخیر بلدی تمامه دیگه. یکی از یو چرگا در شله بودم که مومایی ما گفتم نه دیگه نه، بس این میقش دیگه که خودم چمم ضرورت دیرین که امروز را دم خلاص کنیم که صبح باز کار است. بخیر. یعنی خانم صاف شد دیگه. من توشگار گرفتم اینجا اشتم. دیگه اینجا قرآن صدقه شنم که آواز بال کنه گرم. دیگه نان صفایی خانه شده. یالی ما مورم دیگه سنی گراج. بخیر برم گراج صاف کنم دیگه. تمام خواه انجام شد. یال برم دیگه ظرفایش جمع کنیش جمع کنم، ششتنیش را بوشیم، ماش خالی کنی خالی کنم دیگه. ای خدا، بری بخیر. میمون آدم. جمع کدوم اینجا اشتو ناش جمع کنی پویا بال شنه. لاله مزیم چرگوم ده مامای همی جان نقشیم درو، نقشی همی جان درو ظرفار میشه. بکیم چرا سوم ده. بکیم خوب خبر بده تا مونو دیگار خالی کنم. بکیم رسید. چرا بکیم بیرو بدم ده یک روز یک شنبه تمامی دیگه رو یک نان پویا بال شده، دیگار برو بر کنه، چولا در طرفا بیلایش گرنگ گرنگ منده، با جارو کنی دیگه بخیر. اون نان را از لالی مزیا گرفتم مشتم بوبم دیگه. آورده و هوایش دادی شی کف می‌زنه. لالی مزیا اونجا دسترخانه رو میشی. اشته اشته. پویا دیگه سودا دسترخانه میشه. پا اونجا اشته توغنه. پا سابا زیده مورا دور استم شه، بسه دیگه شوکاش نه. پویا نیست نام می‌زد دی دور دور نه. کمشته ما برم خانه، یعنی چای جور کنم. یکی مزیم آمده چرکو قاشقا ر اشتم پیش که مو قاشقا ر پاک نی. سه دیگه قاشقا ر پاک کن. قالین رو مو بال کدم دیگه شوار کدم. فرهانوم کار منه. ایش بکم پایش من خشین دیگه. بکم قاشقا. مو قاشق صاف، ما میقس قاشق اشتم ها، ناش پاک کده. چیزی که قاشق ده. بکای صبح بخیر. خوبی جان، جور بخیری؟ بکای ما در گفتم دیشم نه نه پلیز، دختن چی جان چی خوب نیه. نه تشکر بکای جان. No, don't push. آره بکای جان، تشکر. چای دم کردی، چای خوردی؟ زیادم رفته. تازه الوجم، تازه ظرفا جمع شده، چای خوردی. این نان از بشام مونده. این کت فاو میسکوت، فاو نخورد، خانه چای خورد. کو فاو آمده کمک دو. فاو که ما یادم 1 دقیقه کار سال خلاص میشه. کمک مست، اینی خوب مستوی ما تازه خوردم، زیاد مستوکان نظر. از وقتی نان شاشت ما پایا پسته یخنی مخری دیگه جایش خالی. بخشی دیگه. پوکی! چیکار نمای پوکی؟ پوکی! ما که دست شما خداحافظی ده مقصد یعنی ویدیوی فرهان میرو قنقش متوخیم. پوکی چیکار نمای؟ زندگی. خدا مای صدقه. سلام فرهان، سلام. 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 تاتا. بر برو چای بخوری. نان سه خوب ده دیگه. لاله مزم رفته. امروز ما خیلی زیاد منده شدی، خیلی قدر. دیروز تو بال شکر که بخیر تشتک میمان از ما. تشکر از بیخی کم دادیم امروز دی بیگا عذاب شدد دیگه. امروز تا گرم بود، بس پس روز خنک شد. اینال کمک هوا بند شد، مقصد خنک، خیلی خوب هوایه. باید تیبل میبل به دور بردد که دیروز اینجا فرش کدد دیگه. نان خوب چای بخوری منده بخی. پایا خواو کن، ما خواو نرفتم، مقصد دراز کشیدم امروز. جایش خالی دیگه که مو چای بخوری. علی چای سو زمین خوب شه هوا. رویا جانم می طرف استه. رویا جان چطوری، خوبی؟ جان تو جور بخیر؟ شکر. قنجقه مندگی چطوری؟ شکر، بنده نیستم. خوی بیتریش فیل شده. بیتریش خیلی کم منده موبایل. چطور دم راه شد؟ ما دم راست منده نشده، ما ده ایترا منده نشد. آره. یک پس روز رو خونم. دم راست میشه بیکا. آره، پایا چم راست شدم گم ما پس روز میشه جان درد می‌گیره. از ساعت 4 بجه ها تا 6 بجه. خو ماشاءالله ده خو مقصین شما. یک سر ریشتین خور رو دیگه. 4 تا 6. خب پیله خی دور بیل، چای نبرو دور بیل. بخور نان چای سوز دماغ ټنډه کو. عجب چای میده. چطور بود دیگه امروز ظرفشویی دیگه؟ شکر، تشکر از لاله ازینا، تیلی ازینا، پیلی ازینا، همکاری که پیش گل بسو آمد. دست بستش درد نکنه. خیلی زیاد تشکر حاجی لاله. آبه فاو فاو دیگه. تشکر از بیخی. تشکر از خود پاک دیگه، کس ما گوا باش دادی. دیگه از تو یک اسپیشل تشکری کنم که می برنامه را ترتیب دیدی، جور کردی. دست درد. تشکر آبای آختره. گفته آبای زیاد آختره، آبای جان. خدا است راضی. جور باشی دیگه. ره دیگه. ایتا خوب هوا شده که همی چای سوز، همی هوا خیلی خوب مزه میده. جای شم خالی دیگه، مو چای خو هم خورده، بس صبح اسکول، کار، تمام چیز دیگه. پس کی شروع شد دیگه، کش کش زندگی تمام میشه دیگه. صبح یک عالم کار استه، خانه کارگرا ما یک کار مونه. پویا خو چی موره دیگه، ماره الا که دغ دغ لیزوا. نه، که صبح هستم، مار 3 تا بجه باز مورا. خو. اره، صبح کسته پویا سولر والر کوی که ده اومه سولر می‌زنه، از او چیزا. ده فارسی چیز میگه، ده زیرگی صفحه نوری. صفحه نوری می‌زنه. گفتی از زیرگی بله دیوال را که چیز خاطر برق مرق که سیف شنه. اینه، اینی سولر پنل ایش استه، صفحه نوری 25 دنه. ولی دیوال از ما 25 دنه می‌زنه دیگه. یعنی امروز می‌زنه، یعنی حالی کارای خو شروع نه. دیروز تال خورد نماد، یعنی اگه دایش اینجا شته. اینان گفتشت به جمعه شروع، دیروز نماد. پویام جان شی خوب نبود، خانه بود، تاو می‌گرفتک. بس چیزه که دیشو گفتدم صبا مایه سخت نه. اینا شده دیگه صبح شده دیگه. یعنی امروز حالا خو پویا کار افته بیچاره، مجبور بود، جان شی خوب نبود، سخت بود که کارایم زیاده دیگه. یعنی شکسته، یعنی حالی گفتشت به جمعه سخت مونه دیگه. یعنی ما مورم زستور اسکول مبرم. امروز میگه که گرم است هوا. تمنده بودی دیروز تمام میز ما. امده تازه کار شروع کده. ما سکول آمدم یانده بله بام پشته. اون طرف معلوم میده نمیده ایران. نمام نمیده. اینجا موترایشه. آواز میشنوی ده گورگور که توبه. گورگور که دره یا پلی دیوال.